और बचन यह है, किसी साध सेव साध यह प्रश्न किया था, किसी साध से साध यह प्रश्न किया था, जो स्वामी जी संतों की संगत करने का अधिकारी किस युक्त कर उनसे मिलकर लाह लेवें? वो कौन कर्म करे और किस युगत कर मिले? कृपा करके उत्तर देवी। तो साधकों साध उत्तर दिया, तो संतों की संगत करने का अधिकारी जज्ञासी जन तभी होएगा जब 10 लक्षण ये अंगीकार करेगा। छा सलाह हिते रखूं, अॻिते हलो। ये वो 10 लक्षण ये हैं। प्रथमे कुटुंब के मोह से मुक्त हो। कुटुंब जो खे हमेशा न छॾे, जेसि ताईं संत जे संग में प्राप्ति थिए तेसि ताईं मोह छॾे। ॾिसो, धन जे कमाइण लाइ घर छॾिणो पवंदो, दुकान ते तॾहिं वञिबो न। धन गुज़रान लाइ ज्ञान रक्षक आहे, घर न छॾिबो हेसि ताईं कीअं पुॼबो? प्रथमे कुटुंब के मोह ते मुक्त होए। कुटुंब के मोह साथ जिसका हृदय मलिन है, तस्में अमृत रूपी जो है संतों की संगत सो नहीं समावती। जैसे ॿुधण लाइ न कयूं, खणण लाइ कयूं, ख़बर पइजी वेंदी असांखे संत संग जो फल छो न प्राप्त थियो, असांखे थ्योरी कान्हे। ऐसे जिस बासन में को शोभनीक पदार्थ पाया चाहता है, जाथे खर कोई भी न सम्झ में अचे त जल्दी पुछंदा वञो, फितना खे न ॿुधो। कंहिं सुठे पात्र में असां का सुठी शइ विझण त उन पात्र खे साफ़ कबो न। जब शुद्ध होता है तभी शुभ नीक पदार्थ पाने का अधिकारी होता है। दूसरा दृष्टांत यह है, उसी वृक्ष ऊपर भला फल पड़ता है जिस वृक्ष के पाँव कलराची धरती में नहीं होते। जिस वृक्ष के पाँव कलराची धरती में होते हैं तब तिस वृक्ष पर फल भी भला नहीं पड़ता, ते आप वृक्ष भी कुमलाना रहता है। ऐसे जिसका हृदय कुटुंब साथ मोहित है, अरे जिसके हृदय रूपी पाँव कुटुंब रूपी धरती कलराची विखे गड़बड़ हैं, तिस हृदय ऊपर संतों की संगत रूपी फल भला नहीं पड़ता, ते कुमलाना इस प्रकार रहता है जो माया के धंधियों ते और माया के छलों ते अपने आप को बचा नहीं सकता। इस पर था यह वचन है आसावरियाँ। जग में सूरे से ही भाई, जना कनक कामनी त्यागी, प्रभु अपने स्यों प्रीत लगानी, होर सब भय सब स्यों भय बैरागी। प्रभु की कृपा my समोए, परम संत वडभागी, आए न जाए से ही सेवा। सेवादार स्वामी हुए हैं, सेवापंथी, जिना राम नाम लिव लागी। लाहौर में संत हुए, उनके 250 वचन हैं। सुत बनता कहो अपना मान्या, इन कारण पाप कमांदा, खुशी ना दी लेवण कहो जाए प्रभु के जिय दुखांदा। अज्ञानी अविचारी प्राणी नहीं निर्णा करे इनांदा, ए मेरे कृत कर्म है सेवा, जिन कारण नरक सुधांदा। आसावरी शास्त्र वेद पुराण कते भी, ढूंढ भली ए देखी, राम बिना नाही को साथी, अपने नेत्र विपेखी। तुमको क्या अपना कीजे जो देखत होए देखी, सेवादास हर संगी होए, इतना समझी समझ विषय की। दूसरा लक्षण संतों की संगत करने का अधिकारी का को ये चाहता है। पहिरियों نوٽ ڪيو ٿا نه؟ ڪٽنب جي موهه جو تياڳ. جو پوربلا سنسڪار به جگياسي ڪا شڌ هوء. پوربلي سنسڪار والي ڪا من نرمل هوتا هي. سنتون کي مان جڏهن پڙهيو هي، ڪيئي سال ٿيا، تڏهن ابا سان ڏهي ڳالهيون ڦٽ بيٺيون، بابا سان. تڏهن بابا بابا بڻجي آيا. هاڻي ٻڌان چئون مٿي. پوربلا سنسڪار به جگياسي ڪا شڌ هوء. پوربلي سنسڪار والي ڪا من نرمل هوتا هي. سنتون ڪي اپديش ڪا اور سنتون ڪي شيوا ڪا اور سنگت ڪرني ڪا اڌڪاري هوتا هي اور پاتر هوتا هي. جئون ڪو هو ايسا پورو پڪش ڪري. نرمل معنيٰ جنهن ۾ ڪامنا واسنا ڪائي نه هجي. جئون ڪو هو ايسا پورب پڪش ڪري. اوڀر يا اولهه، جو پوربلي سنسڪار اوپر تون جگياسي ڪا بل ڪڇ نهين لاگتا هي. پوربلا سنسڪار ڪيسي شڌ ڪري، تس ڪا اتر ايهه هي، جئون پڇلا سنسڪار شڌ نه هوئي، تب اس جنم تون ڀلي پرڪار اشڀ شڀاوون ڪا تياڳ ڪري، جب اس جنم پرميشور ڪي ساچي ڀڳت ڪري، تب اس ئي اس ڪا پوربلا سنسڪار بڻ جاويگا. اسي پر ٿان هي بچن هي ڇپا. سما توهه ڇل جاء، سڪئون تئون سما ڇل ليجي. سمو توکي ڇليندو ٿو وڃي، توکي پڄي ته ڇل، تون سمي کي ڇل، سمي ڪم ڪڀي هٺ. بهيو جات ند نياء، گهڙي پل پل تن ڇيجي. گئي گئي سو گئي گئي، رهي سوء اب ڪريي. جه ڪيئي سک هوء، ڪٺن ڀؤ ساگر تريي. اور گيا سڀ آء آء هين، اڪ گيا نه اوسر آوهين. ونواري ڇل ليهه تون، مت سمان توهي ڇڏ جاوهين. شري رام. شري رام. تيسرا لڪشڻ، سنتون ڪي سنگت ڪرڪي، اڳي من نرمل ناهي ته هاڻي ڪري وٺ، اشڀ ڪرم ڇڏي ڪري سٺا ڪم ڪر ته تنهنجو من. سنتون ڪي سنگت ڪرڻي ڪرڻي ڪا اڌڪاري ڪهون اهي چاهيندا آهي جو پرميشور ڪي سهائتا به سدا هي هوتي رهي. پرڀو ڪرپا ڪر، پرڀو ڪرپا ڪر، منهنجو من نرمل ٿئي، سنتن جو سنگ بڻيو رهي. پرڀو تون ڪرپا ڪر، تنهنجي ڪرپا کان سواء سنت پيارا نه لڳندا، سنتن جا وچن پيارا نه لڳندا. ڪاهي تي جب پرميشور ڪي سهائتا اس ڪي اوپر هوئيگي تو اس ڪي سڀ ساڌنا سڦل هوئيگي. سنت جن اسي پرک ڪون اپني سنگت ديتي هين جس ڪي اوپر پرميشور ڪي سهائتا هوتي ڪا پڪش ديکتي هين. اسي پر ٿانء بچن هي آساوري. سڀي جي هڪي ديان سکيان، سڀي جي هڪي ديان سکيان، هڪو ڪنت سوايا، جنان تي مهر خشم the هوئي، سي صاحب انگ لايا. هار سينگار سڀي ڪر کليان، سڀ واريان، سڀ راويان، لوڙ نه سائيان، جنانون آپ وڏي ري چوهڙ، سي ڪهين سڀ رائيان. بي پرواهه سڀنا تان سانجها، جس ڀاڳ کلن تس راوي. سائي سکي سهاڳڻ ڀاڳڻ، جس نون حڪم مناوي. شو ريجهاوڻ the جس اٽڪل، تس the سيج سهاوي. چوئڙ جس ڌن آپ گنوايا، ڌن معنيٰ استري، تس the بکري آوي. جن پاپ وڃايو، اها ڪنت کي پائيندي. روپوان سندر سا سائي، جس the تون من ليوين، سا ڪلونتي سا سڀرائي، جس نون آدر ديوين، سڀرائي معنيٰ سڀ کي وڻندڙ. جون تون ڀاڻي، سا سڀ سي ڀاڻي. پرڀو جيڪو توکي وڻندو، اهو سڀني کي وڻندا. سڀ سيون هي ڪئون سيوهين، چوئڙ ڪنت جنان the بکري، سي چولي مول نه ميوهين. چوٿا لڇڻ، سنتون ڪي سنگت ڪر ڪيڻي ڪا اڌڪاري ڪئون اهي چاهيندا آهن. پهريون، ڪٽنب جو موهه تياڳڻ، اشڀ ڪرم تياڳڻ ۽ پرڀو جي سهائتا منگڻ، پرڀو تون ڪرپا ڪر. هميشه بس ائين ڪندو اچي. جو سدا ارداس پرميشور آڳي لڳي رهي. پرڀو جي سهائتا تڏهن ٿيندي جڏهن پرڀو جي ارداس ۾ سدائين لڳو رهي. ارداس لڳو رهي. هي سدائين پڇاڙي جيڪي به صاحبن جي ٻاڻي هلندي آهي پڇاڙي ارداس. انتريامي پرک بيداتي، شرڌامن ڪي پوري، نانڪ داس اي سک مانگي، موکون ڪر. هي ارداسان ڪندا رهن، ارداسان ڪندا آهن، هيئن ڪر، ديا ڪر، ڪرون بينتي، سنو ميري ميتا، سنت ٽهل ڪي بيلا. ارداسان ڪندا آهيان، سائين سنتن جي ٽهل جو موقعو ڏي اسان کي. سمجهي وياسين نه؟ جواب نه آيو. श्री राम। जो सदा अरदास परमेश्वर आगे लगी रहे, अरदास ते कबहूं न हार बैठे, कंदो ई रहंदो। जैसे कहा है गुरु बाबे नानक जी, ताको बिघन को लागे, जांकी प्रभु आगे अरदास। گهوڙيء کي ڏيندي آهن. श्री राम। कहते परमेश्वर की सहायता रूपी जो फल है सो ता ही पड़ेगा तां ते अरदास जग्यासी का भला रहबर है। अरदास का भी को अंत नहीं लुड़ींदा, ते परमेश्वर की सहायता का भी को अंत नहीं लुड़ींदा। काहे ते जो परमेश्वर का पंथ बड़ा दीर्घ ते दीर्घ है और अनेक माया की घाटियाँ हैं और मार्ग में राक्षस पड़ते हैं। ओ सो ऐसे ऐसे राक्षस पड़ते हैं जो जीवों को सारा सीधा बखन कर जाते हैं। जैसे बिखड़े मार्ग में अरदास ते अरदास लोड़ींदी है, ॾुखियो मार्ग अची वञे, और परमेश्वर की सहायता ते सहायता लोड़ींदी है। इसी ऊपर घुर्जी आहे, लोड़ींदे माना घुर्ज थींदसि। इसी पर दृष्टांत है, किसी नगर के किनारे एक परम गरीब रेण छाणते थे, माना वारी। हिकिड़ो ग़रीब वञी करे वारी छाणींदो हो। जो मत किसी का कौड़ी कसीरा गिरिया पया और उस मार्ग बादशाह की आसावरी आवती थी। पोइ ईअं छाणींदो वञे वारी, मन कोई कंहिंजो पैसो पाए किरियो हुजे त मूंखे मिली वञे। कुदरतनि छा थियो जो राजा उतो लंघंदो हुयो, बादशाह की असवारी आती थी। बादशाह दयावान थी, दयावान सी। बादशाह उनको परम गरीब देख कर उसकी रेत में मुठी सुवर्ण जी ॾार गया। सोन जूं गेनियुनि जी मुठ ते विझी वियो, जीअं ग़रीब खे मिली वञे। फिर दूसरे दिन बादशाह की असवारी आई, दूसरे दिन भी उनको रेत छाणते this आए, तब दूसरे दिन भी मुठी सुवर्ण की। ॿिए ॾींहुं ॾिठे त अञा वीचारो करे थो त ॿी मुठी उनकी रेत में डाल दिया। तीसरे दिन की मुट्ठी सुवर्ण की उनकी रेत में डाल दिया। जब तक रेत छानने उनको देखा तब तक मुट्ठी सुवर्ण की डालता रहा। जब वो रेत छानते हार बैठे तब बादशाह घणो थी वियो आहे छा लाइ, तब बादशाह भी अपना उनसे हाथ छिक लिया। सुवर्ण उनकी रेत में ना डालता भया, तैसे ही हुन विझणु छॾे ॾिनो, हो वञणु छॾे ॾिनो, हुन विझणु छॾे ॾिनो। जब लॻ जग्यासी की अरदास लागी हुई है तब लग परमेश्वर की सहायता भी पहुंचती रहती है। जो जग्यासी ना हारे ते परमेश्वर नहीं हारता। इसी पर थाए वचन है, कबीर सेवा तो लव कीजिए, सेवा तो लव कीजिए, तेसां सेवा कजे पई। जो लव सिरजणहार ना हो खपे न यह थके, कबीर सेवक सार। पांचवा लक्षण संतों की संगत करने के अधिकारी को यह चाहिए है जो अपने मन को, माया को, मान को, इंद्रियां को और पांच बिखे विषय को अपना बैरी जाने। मन खे वेरी सम्झे, मान खे वेरी सम्झे, जेको मुंहिंजो ख़्यालु आहे उहो थिए न, इहो तोखे वॾो किराईंदो। मन खां बचाए, इंद्रियुनि खां बचाए, विषयनि खां बचाए। काहे ते जो परमेश्वर से पटल प्रीतवान को यही ने ॾारिया है। परमेश्वर जे विच में पटल जेको ॾारियो आहे, असांजे मन, इंद्रियुनि ऐं कामनाउनि ॾारियो आहे। सो जिन पदार्थों परमेश्वर से पटल ॾारिया है, तिन पदार्थों का संत जनों भी हथ करना, पर करना, उनके नाश करना। जब प्रीतवान इन पटलों को बैरी जाने तभी संत जनों की ताड़ना सहन करेगा, तॾहिं संतनि जी ताड़ना सहन कंदो। न ही तो संत जनों के वॾणा वॾाणो आगे बिरलाए जावेगा। श्री राम। जैसे जिसको युद्ध करने का अभ्यास आगे होता है तब युद्ध के समय युद्ध आगे वो ही ठहरता है। आगे के अभ्यास बिन युद्ध आगे नहीं ठहरता। ऐसी प्रथाएं वचन है। आसावरियाँ गला जग आसान सबो ही, हिकु नींव निभावण भारी। जो गुजरे सा सिर मन, جندي جند نه ڪري پياري. انگ نه موڙي اوڙڪ تائين، او توڙي سنهي نه ياري. گڻڪاري ڪيئي ورلي عاشق، جو سر the پالڻ ياري. سردا تسا، سردا تمان نه رکڻ جوئي، سوئي نيون وجهاون، وهاجهن. قدم پڇان رکڻ ناهي سوري، جيون تن ساجن. ڪام نهي اٿي ناهه ڪرن دا، سنمک سانگا کاجن. گڻڪاري جو ڪوڙي ڪانئر سي رڻ ڪو لو ڀاجن. چھواں لڇڻ سنتون ڪي سنگت ڪرني ڪا اڌڪاري ڪون اهي چاهيدا هي جو سرتر جيوان ڪا داسا ڀاء ليڻو سڀ جو داس بڻيو رهي. شري رام ڪاهي تي سنت جو پرشن هوتي هين سو سرتر ڪي داسا ڀاء ليڻ ڪر ڪي پرشن هوتي هين. جيڪو اسان جي سامهون اچي اسان به خوش ٿي وڃون اسان ان کي خوش ڪيون. تان تي داس سنت جنا ڪا، داس سنت جنا ڪا وهي هي جو سربتر ڪا داسا ڀاو ليتا هي. اور جو سنتان ڪئون داسا ڀاو ليتا هي سو اوري سيون موا مواس رهتا هي. شري رام تس ڪئون سنت پرميشور ڪا پريتوان نهين مانتي. ٻين کان اداس رهندو آ نه سنتن سان پريم هجي ٻين سان ڇا وڃي تو پائي نه سگهبو. مواس اداس ٿيو نه. اس ڪون سهڪامي جاڻتي هين. هي پنهنجي مطلب جو آ. جو پرميشور ڪي پريت والا هوتا تون پرميشور ڪا ڪوئو لڪشڻ انگيڪار ڪرتا. پرميشور سڀ ڪا خاصا صاحب هي. ڦير نا اس ڪون پاپ چاهيدا هي نه پڻ چاهيدا هي. تي سربتر ڪون پريتم راکتا هي. ان جو پاپ نه ڇا وڃي پرماتما پيدا ڪري سڀني کي روزي ڏئي ٿو نه. اهو چاهي ٿو ويٺو آهي نه. ٻوڙ سربتر ڪي شيوڪي ڪرتا هي. ڀڳوان سڀني جي شيوا ٿو ڪري نه. گراهڪ کي ڪير ٿو پهچائي؟ اندر تون کاڌو کائين ٿو پچائي ڪير ٿو؟ اڙي اور سربتر ڪي پرتپال ڪرتا هي بسارتا ڪسي ڪون ناهي سو پريتوان ايسي صاحب ساٿ ڳنڍ راکتا هي. اس صاحب ساٿ ڳنڍ تبهي پڪتا هي جو بڻسيون ڀي اڌڪ سيوڪي سربتر ڪي هردي لاوي. ان کان وڌيڪ سڀني جي شيوا ڪري. اسي پر ٿا ۽ بچن هي. آساوري مئن وچ مئڏي رهي نه ڪائي، او وقت اسان ڪدا سائين. اي سائين اهو وقت ڪڏهن اسان جي لاء آڻيندين جڏهن اسان جي اندر ۾ مئي نه رهي. اهو وقت ڪڏهن ايندو جنهن جي منهن تي مئي نه رهي. مان ڪلهه هڪڙو چيو ڀئي جو جو ڀائيندا هي مين ڪڇ هون بس يي ڀاس آئي يي بيج بويا تو تم بگڙتي هي جائو گي تم دنيا ۾ ڪڇ بن جائو ميري درشٽي ۾ تم ڪڇ نهين هو تم بگڙتي هي جائو گي بننا چاهتي هو تو مين ڪڇ ڀي نهين هون تو بس پرڀو ڪي حوالي هو گئي پرڀو جو چاهي گا تمهين بنائي گا اور رکيا ڪري گا اس ڪا مين ساکي هون. شري رام بس اور گرو ڪي آگي مين مين ڪر دو. يي ئي نهين هڙتا مين ڪهان سي آيا هون مهمان. اهو سوچين مها پاپ ٿي پيس ڦل سڄو نشٽ ڪري ويو. هي ڪم ئي وڏ ڀاڳي جو آ. هت پاڙي اوڙي جو شهر جو ناهي. پنهنجو پرايو ڪونهي. دوري پري ڪانهي. رام اوهو اوهو. هتي مان کلا چوان، هتي هي مهمان سمجهي نه ڀائي اسان جي هتون وارا شيوا ڪيئن ٿا ڪن، اسان هن جي شيوا ڪيون. اسان هن جو آسيس ٿا پايون جو 12 ئي مهينا سنتن جي در تي اچن ٿا، اهي ڌن ڏين ٿا، وقت ڏين ٿا، ستسنگ ٻڌن ٿا، اسان ته قسمي اچون ٿا. هت هو سمجهن مان مهمان آيو آهيان، ڪنهن ڏي آيو آهيان اڙي؟ ڪيڏو پنهنجو پاڻ سان ڪرين ٿو، اهڙيون ڀلان نه ڪجو، اهڙيون ڀلان نه ڪجو. توهان هنن جو آدر ڪيو جيڪي اچن ٿا، انهن جي شيوا ڪيو. 12 مهينا هي ٿا وڪرن، جيڪو اچين ٿو ٻه ڏينهن اهو ئي مهرباني، مان پري کان آيو آهيان، پري کان. ائين نه ڪيو، ائين نه ڪيو. توهان جي ڀلي لاء چئي رهيو آهيان، تڏهن سڄو ڪم فيل ٿو ٿي وڃي. شيوا ڪيو، هنن سنگت جي شيوا ڪيو. هي ٿورو چئي آهي. مان خلاصو ڪيان ته خون وهايو آهي، ڪجهه پراپت نه ٿو ٿئي. مهمان آيا هون. اڙي مهمان سماج ۾ آ، سنت ري مهمان ڪهڙي ڌرم گرنٿ لکيو آ؟ جاٿي آيو سمهيو، جيٿي آيو کاڌو، بس شيوڪ تڏي آ. ٻين کي سک ڏي. پائڻ وارو ڪونهي، پڇڻ وارو هي ته مان پنهنجو پيا مٿي به هڻندو آهيان. پئي پئي ڪنهن کي آ. ترپتي ٿي پئي آ، سڀ ڪجهه پاتو آ. شروع ئي نه ٿيو آ. سنت جو سنگ جنهن کي چئبو آ شروع ئي نه ٿيو آ. سنت ڏي اچبو ڪيئن آ، سنت کي ڏسبو ڪيئن آ، اهو رام ٿياس ٿو اچي تڏهن ڳالهايان ٿو، هيڏي ڪهڙو سرو طريقي تي سائين ڏي وڃان، سائين کي زور ڏيان، اڙي ان کي مڙدو بڻايان، اڙي سنگت جي شيوا ڪئي وڃي، هيڏو تنهنجو آشرم آهي، هيڏي شيوا ئي شيوا آهي، ته اها شيوا نظر نه ٿي اچي. سنت وٽ هڪڙو چپ وارو شيوڪ کپي، بس رازدار جيڪو اشاري ۾ ڪم ڪري. سنتن گهڻن جي ڪهڙي ضرورت آهي؟ آساوري مئي وچ مئڏي رهي نه ڪائي، او وقت اسان ڪد سائين آسين، او وقت ڪڏهن ايندو جڏهن منهنجي من ۾ مئي نه رهي. سارا جڳت سريڻي ديوان، سڀ سربنس لٽائين، عمر ساري the چنتا سڀا، اگني پائي جلائين، هر جن بنا ايهه ٻل ڪوڻ ديوي، سائين توکان ساهي ٻل ڳالهائيندو، جت ٻل کلي خودي وڃاوين. ساتوان لڇڻ سنتون ڪي سنگت ڪرني ڪي اڌڪاري ڪون ايهه چاهيدا هي، جو سنت جنون ڪون پار برهم ڪي مورت ڪر ڪي ديکي. سنتن کي. اتر نه جاني، ان ڪو گهٽ نه سمجهي، سمجهي پار برهم جي مورتي سمجهي بس، ٻيو نه سمجهي. جيسي ڪيا هي گرو بابي نانڪ جي. بيس بسوي جا من ٺهراني، گر پار برهم ايڪ هي جاني. جو جو مڪت هئا هي، سو سنتون ڪي هي سي هي، هي ڪي ڪرپا سي مڪت هئا هي. جو سنتون بخشيا هي، سو توڙون بخشا هي. جو پار برهم اپنا پدارٿ سنتون ڪا سرير بنايا هي. پار برهم پنهنجو پدارٿ سنتن جي شرير کي بڻايو آهي. جو مڪت هوتا هي سو اسي دواري مڪت هوتا هي. جب پريتوان ڪي هردي مين ايسا ڀروسا درڙ هوئيگا تب هي سنتون ڪي بي پرواهي ميٺي لاڳيگي. سنت الائي ڇا ڇا ڳالهائيندا آهن. ناهي تو بي پرواهي ڪي وڏاڻو اڳي نه ٺهريگا. سنت پنهنجي بي پرواهي ۾ ناهي ٺهرجي نه سگهندو. سنت هيئن ڳالهائين ٿا. جيسي کوٽا لوها وڏاڻو ڪي آگي نهين ٺهرتا. آٺوان لڇڻ، سنتون ڪي سنگت ڪرني ڪي اڌڪاري ڪون ايهه چاهيدا هي جو سنتون ڪي آگي سدا ساوڌانتا ليئي آلس اور نيند ڪو نوارن ڪري. آلس اور نيند ڪر ڪي اپني شرير ڪي چپلوسي سڌ هوتي هي اور سنتون ڪي آگي ساوڌان رهڻا. اس ڪر ڪي پرم پدارٿ هٿ آوتي هين، پرم پدارٿ. سدائين تنهنجو سنتن ڏي ڌيان هجي، نظر هجي، ڪنهن مهل توکي آگاهه ڪندا ڪائي به. اور ويچار اهي هين، سرير تون مرت ڪي ماترا هي، ڪوئي ڇن جو سرير جيو ڪي حوالي هئا هي، سو چپلوسي ڪي نمت نهين ڪيا، اسي سرير ڪر ڪي پرم پد ڪون پائي ليوي، اس نمت سرير اس ڪي حوالي هئا هي، اسي برٿان هي دوهرا هي. لال داس اٺ ڀڄن ڪر، آلس اونگهه نوار، رچ برانا ڪارج اپنا، ڇن ۾ ليو سنوار. ناوان لڇڻ سنتون ڪي سنگت ڪرني ڪي ان ڪا اڌڪاري ڪون اي چاهيدا هي جو سوڌا سگل سڀاء هوء. ها تو تي قياس اچي سڀني کي. ول ڇل ڪرن تي رهت، ڪپٽ تي رهت، ڪسي بات ڪا سنتون تي گراء نه ڪري، سنتن کان ڪائي ڳالهه ڳجهي نه رکي، جيڪي اچي ذري ذري سائين تن جي اڳيان ٻڌائيندو اچي تنهن جو دوا ٿيندي. دراء ڊوهه نه ڪري. هردي ڪي بات سڀئي سڻائي the سنتن جي اڳيان. ستگرو سک ڪي هردي ڪي بات تون بن بوليا جانتي هين پر جب سک اپني مک ٿي بول ڪر ڪهتا هي اور پريت دکاوتا هي تب تب هي سک ڪي روڳ ڪا اوکد ڪرتي هين نهين تو نهين ڪرتي. تون پنهنجو علاج ٻڌائس ته تنهنجي دوا ڪن. جو ريت ايون هي راکي هي جيسي نوان لوهو اسي ڪا ڪاڍتا هي. جبر نه لڳائيندا آهن خون جو اپني پريت ڪر ڪي ڪڍاوتا هي زوري هڻندو؟ اڙي اڳي جبرا هڻائيندا نه ته پاڻ زوري هڻندو تون ڪڍائيندين ته ڪڍندا نه ته تنهنجو خون صاف ٿيندو ته شرير ٺيڪ ٿيندو نه. بس باقي ڏهون هي پريت ڪر ڪي ڪڍاوتا هي اور جيون ڪر نوئي ڪي لوهو ڪاڍڻي ڪر ڪي روڳ دور هوتا هي تون ڀي نوئا لوهو ڪڍاوڻي والي ڪي پريت ڪي اور the ڪر لوهو ڪڍاوتا هي. اي پرٿان اي بچن هي آساوريان. هي پرڀو سنتن سنگ ملائيي هوان تن دا گولا. من بچ ڪرم ايهي دان منگان ديجي اگهه تولا. پڳ ڌوئان پنيان ڇڏ راکان ٻولين ميٺي ٻولا. تن من ڌن سنتان پروارون وار وڃان سد گهولا. ڪيسا ڪاڪر چنور ڍلاوان، سيس ڪانٽ ڀيٽ ديوون. جن موڪون پرڀو پنٿ بتايا، تان ڪون اهي ود سيوون. ات درلڀ پرڀو ڪي پياري، سنت خوشي. ات درلڀ پرڀو جي پياري، ڪهڙي؟ سنتن جي خوشي. ات درلڀ پرڀو ڪي پياري، سنت خوشي مئين ليوون. هوون مڪت ترون ڀو ساگر، ڀوڄن هر جس جيوون. جو من کاوان، سدائين هري جو ڀڄن ڪيان. هري جو جس روپي ڀوڄن کايان پيو. دسوان لڇڻ، سنتون ڪي سنگت ڪرڻي ڪي اڌڪاري ڪون اهي چاهيدا هي جو ڌيرجوان هوئي. ڇيتي من تي دور ڪر ڇوڏي. جلدي من کان ڇڏي ڏي. اهي ڪني هي داس آپس تي جو پائيي، نانڪ سا ڪرمات صاحب تٺي جو ملي. تڪڙ نه ڪري مان پاتو آ. کائي به ڇيتي جلدي نه. شري رام. پريتوان کان ڌيرج ديرگھ چاهيي، ڌيرج ديرگھ چاهيي. کائي تي جو اپني پريوجن ڪي پريت، پريتوان کان هوتي هي. توکي جيڪڏهن گهرج آ ته تون ڌيرج ڪر نه. گرون ڪي انتر تون اپنا پريوجن ڪوئو نهين، ڪوئو نهين ڪيون، تان ته ڌيرج ديرگھ ڌيرج پريتوان کان چاهيدا هي. ايون ڀي نه ڪهي جو مين ساڌنا ڪرتا هاريان هان. ڪاهي تي جو گر تون آگي بي پرواهه هين. گرو ته اڳيون بي پرواهه هن. بي پرواهه ڪون بي پرواهه هوئي مليئي. تب ڪارج نهين هوتا. تون گرو بي پرواهه تون به بي پرواهي ڪرين اها تنهنجي لاغرضي آ. بي پرواهي سان بي پرواهي نه ٽڪرجي. بي پرواهه ڪون داس هوئي مليتا هي. تب هي ڪارج هوتا هي. اپني شيوڪي ڪا چهن گرون ڪو دکاوتا هي. زور لاء ڪر ڪوئو بات نه مانگي. مک ڪي مانگڻي ڪر ڪي سو پرسن نهين هوتي. جيسي ڪنيا ڪا آڪار پتا ڪون ويوها ڪا ويچار پڙا ديکتا هي. جب ڪنيا ڪا پتا ڪنيا ڪو ديکتا هي اس ڪي جوا ديک ڪر ڪي ڀئي پاوتا هي تب هرد ڪا هردا اسي ڪي هي ڪهتا هي جو ڪنيا ڪون ويوهائي. ڪنيا ڪو ويوهائي جنهن. جب تڪ ڪنيا جوان نه ٿي آ اور پتا ڪو ڪهي مجھي شادي ڪرائو تو ان کي جانڪاري هي جو شادي ڪا سک نهين پائي گي جو شادي ڪا ڦل هي وو به نهين پراپت هوگا جب جوان هو جائي گي تو جيسي گھر ۾ آئي گا پتا جواني پي نظر پڙي گي لڙڪي پي من ۾ آتا هي جائي گا تو ان ڪو بيهائي ان ڪو بيهائي ادم ڪريو. شري رام چيائين جيستائين تنهنجو انتهڪرڻ شڌ نه ٿيو آ تيستائين تنهنجي مڱڻ سان نه ٿيندو. سنتن چوڻو پئجي ويندو آهي، جو شبد هين گرو ڪي بخشش هين، يي سوني پاتر ڪي ليي هين، جيسي شير ڪا دودھ سوني پاتر ۾ ڊالا جاتا هي اور پاتر ۾ نهين، اتنا شڌ شريڪ هي، نه ته جنھن ڍير تي عطر پيو ته خوشبو ڪهڙي نڪرندي، اهو اسان جو اهو حال ٿي ويو آهي. رام رام. بس هڪ ڪندو ته ٻيا سڀ ڪندا، بس هڪ چپ ڪري شيوا ڪيو، ڳالهڻ نه نڪري، جيڪو ڳالهائي ٿو ان شيوڪ کي چپ ڪرائيندا آهن جو ٽئي ڏينهن ميلي وانگي هي ٿيڻا آهن، ٽيويهين، چوويهين، پنجويهين، ڳالهو ڪنهن جو به نه، شاهه چپ ڪري شيوا ڪيو بس. شري رام. جو ڪنيا ڪو وياهي، ڪنيا ڪو وياهي، ايس تيس سک ڪا چين ستگرو ديک ديک چت وتي هين. سک جو چين ڏسندا آهن، اڃا ڪيتري هن کي ڪائي اڃا ڪوئي وڪار يا اهنڪار ته ناهي جو سک ڪي ڀاوني پوري ڪريئي، سک ڪي ڀاوني پوري ڪريئي. شري رام. بس هتي پورو ٿيو. بول گرو نانڪ ديو ڪي. ان تي ان پي. بني گي.